ҳоид мавзеи таърихӣ аст дар соҳили рости дарёи Сурхоб дар моварои силсила кӯҳҳои Олой. Бисёр мавзеи зебо аст ва аз се дара иборат аст: дараи Ёсман ва дараи Назарайлоқ ва инчунин дараи Шавр. моварои ин дараҳо бо анвои рустаниҳо пӯшида шудааст ва бисёр мардуми озода ва меҳнатӣ доранд. баъди барқароршавии ҳукумати шӯравӣ 27 июни соли 1926 ноҳияи Ҳоид таъсис ёфт. то соли 1931 ноҳияи имрӯзаи Ҷиргатол ва то соли 1936 ноҳияи қалъаи лаби оби Тоҷикободи имрӯза дар ҳайати ноҳияи Ҳоид шомил буданд. ноҳияи Ҳоид то соли 1949 яъне то заминларзаи Мудҳиш яке аз ноҳияҳои бонуфузу зебои Водираш ба ҳисоб мерафт. بیش از 60,000 نفر آدمان اینجا سکونت داشتند. سال 1936 با کوشش و زحمت‌های زیاد مهندس روس بوبنوف نخستین نیروگاه برقی آبی که در یک شبانه روز 48 کیلووات ساعت قوه برق استحصال می‌نمود ساخته و استفاده داده شده بود. این نیروگاه برقی تا زمین لرزه مدهش موجود بود. مرکز شهرک را با روشنایی تأمین می‌نمود. سال 1931 در مرکز ناحیه ҳоид رادیوعلاقه نیز سازمان داده شده است که ساکنان مرکزی ناحیه از آن استفاده می بردند. چنین پیشروی های تکنیکی شهادت آن است که ҳоид بعد از انقلاب روس نیز ماهیت تاریخی خود را گم نکرده در ساحه های مختلف و پیشروی ها نایل گردیده است. در مرکز ناحیه گازیته ناحیوی ضربدار ҳоид منتشر شده در تیپوگراف ناحیه چاپ می گردید. در مرکز ناحیه اینچنین تئاتر مردمی آوازه‌داری ҳоид با سرداری هنرپیشه شناخته مدین بدرالدین فعالیت داشت. در مرکز ناحیه یک قطار چایخانه و آشخانه ها، مؤسسه های معرفتی، مکتب های تحصیلات عمومی و فیلیال منطقوی انستیتوت دولتی جمهوری تکمیل اختصاص معلمان موجود بود و خانه بچگان خیلی معلوم و مشهور بود. مخصوصا در سالهای جنگ بزرگ وطنی شماره کودکان صغیره و بی‌پرستار زیاد بود که این کودکستان بسیار خوب فعالیت میکرد.